الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ مائیک دا آواز تھوڑا اڳلے دا ݙے۔ مالک عزاداراں دا، بزرگاں، نوجواناں دا اس پاک ذکر دی ٹرایا اپݨی بارگاہ دے وچ منظور و مقبول فرما۔ بانیان دا خرچ اخراجات، لنگر نیاز طعام اہتمام، عزاداراں دا، بزرگاں، نوجواناں دا اس پاک ذکر دی ٹرایا۔ پردہ داراں دی نوکری حاضری، ذاکراں دا پڑھیا، میں سید دی نوکری پالنے والا اپݨی بارگاہ دے وچ منظور و مقبول فرما۔ بیمار مومنین و مومنات کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بے گناہ قیدیاں دیاں قیداں رہا فرما۔ بے اولاداں کوں اولاد نرینہ عطا فرما۔ وارث امام زمان سرکار دے ظہور دی تعجیل عطا فرما۔ ٻہوں وݙی دعا ہے، سارے بندے رل کے آکھو آمین۔ مالک ساݙے وارث دا جلد ظہور فرما۔ مالک چاچے منظور کوں مکمل صحت کاملہ عاجلہ عطا فرما۔ 14 دا صدقہ انہاں عزاداراں کوں کسے کمینے دا محتاج نہ کریں۔ مالک پہلی آخری دعا ہے، وارث دا جلد ظہور فرما۔ اس قابل بݨاویں امام دی نعلین مبارک کوں بوسہ ݙیوݨ دا شرف حاصل ہو سکے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مجمع ڈھیر سارا ہے، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ اللہ اکبر۔ علی علی۔ بسم اللہ۔ بس، کوئی نہیں۔ نوکر۔ جیڑھا جیڑھا ڄاݨ ٻجھ کے لعنت نہیں کریندا، او حرامی تے لعنت۔ اے علی زندہ دلوں کا پیشوا ہے۔ اے پاک منبر قبر حسین ہے، میں قبر حسین تے ٻہہ کے وعدہ چا کیتے امام حسین دے مداحواں نال مجلس تھوڑی پڑھساں تے پڑھساں سوہݨی۔ مختیار حسین۔ میں بسم اللہ کراں، نوکر ہاں جی۔ سدا سلامت رہو، آباد رہو، حسین بادشاہ تہاکوں کسے کمینے دا محتاج نہ کرے۔ میں جی بسم اللہ کراں، نوکر ہاں۔ میں نوکر جی، بسم اللہ۔ علی زندہ دلوں کا پیشوا ہے۔ علی غیرت مند دا امام ہے، بغیرت دا نہیں۔ علی زندہ دلوں کا پیشوا ہے، وہی حاجت روا مشکل کشا ہے۔ علی زندہ، بسم اللہ کراں۔ زندگی دراز، زندگی دراز، زندگی دراز، کیا بات ہے۔ کجھ بندے رسول خدا دی بارگاہ دے وچ ہن، کجھ بندے رسول خدا دی بارگاہ دے وچ ہن۔ سرکار آقا مٹھا مدنی کالی کملی والا، بانگاں تبدیل کرو۔ کیوں؟ رنگ دا کالا ہے، زبان دے وچ لکنت اشہد کوں اسد آہدا ہے، رنگ دا کالا ہے، رنگ دا کالا ہے، رنگ دا کالا ہے۔ اعتراض کیتے نے، اعتراض اے نہیں، رنگ دے کالے دی وجہ نہیں، وجہ کوئی ٻئی ہئی، وت نہ ݙیوے۔ اذان حبشی چچرا جو اے آݨ حضرت محمد کوں ہٹکا ہی نے۔ نواں بانگا سریلا منگایا انہاں، لایا حبشی دے دل تے اے جھٹکا ہی نے۔ دراصل حبشی باتاں تے چچرا نہ ہا، دل ولائے علی توں جو اٹکا ہی نے۔ بستراں اتے سم کے ولا تھک پئے، ٻدھا چوکھا ولا سر تے پٹکا ہی نے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بستراں اتے سم کے ولا تھک پئے، ٻدھا چوکھا ولا سر تے پٹکا ہی نے۔ تے آکھے بنت نبی آ، آکھے بنت نبی، چاچا مونجھا نہ تھی، وقت محتاج ہے، اے گزرسی وی نہ۔ کیوں؟ ݙیندے ہیں تیݙے ہتھ وچ نظام خدا، تیݙی مرضی سوا ݙینہہ ابھرسی وی نہ۔ حیدری۔ ہݨ بلال پیا آہدے، انہیں آ نہ دوں گا۔ کیوں؟ مجھے اس کی طبیعت کا پتہ ہے، مجھے اس کی طبیعت کا پتہ ہے، میری آزار سے آنکھیں کھولتا ہے۔ کیا بات ہے، اٹھیو بھائی، سبحان اللہ۔ میری توقع توں زیادہ کرم نوازی، کمال سݨے وے۔ جی بسم اللہ کراں، تساں وسو، آباد رہو، سلامت رہو۔ صلوات ہک اچی پڑھو آل محمد دی ذات تے مل کے سارے۔ اے علی کے نام سے سینہ جلا کر مار دیتے ہیں، علی کے نام سے سینہ جلا کر مار دیتے ہیں، علی کے نام سے سینہ جلا کر مار دیتے ہیں، علی کے نام سے سینہ جلا کر مار دے۔ مختیار حسین، حیاتی دراز ہووی، زندگی ہووی۔ ہتھ بلند کر کے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں پنجتنی حیدری۔ منبر تے کھڑا، سپیکر تے کھڑا، تیکوں دعوت پیا ݙیندا، مجمع عام دے وچ کھڑ تھیویں، بازار چ کھڑ تھیویں، علی دا نعرہ ماریں، تیکوں پتہ لڳ ویسی علی والا کون ہے، منافق کون ہے۔ سینہ جلا کر مار دیتے ہیں، علی کے نام سے سینہ جلا کر مار دیتے ہیں، علی کے نام سے سینہ جلا کر مار دیتے ہیں۔ جہاں پر دشمن آل نبی سب چھپ کے بیٹھے ہوں، وہاں حیدری نعرہ لگا کر مار دیتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مائیک دا آواز نہیں۔ کیا بات ہے، سبحان اللہ، الحمدللہ۔ وہاں پر حیدری نعرہ لگا کر مار دیتے ہیں، وہاں پر حیدری نعرہ لگا کر مار دیتے ہیں، وہاں پر حیدری نعرہ لگا کر مار دیتے ہیں، وہاں پر حیدری۔ ہݨ میݙی ماتمی نال ڳل ہے، حسین دے عزادار ماتمی نال، جیڑھا حلقے دا ماتمی ہے، جیڑھا زنجیر زنی کریندے، جیڑھا ماتم کریندے حلقے چ کھڑ کے، حسین دا جیڑھا عزادار ہے، او ہتھ کھڑا کرے ہک واری۔ بسم اللہ کر، حیاتی ہووی، مولا رنگ لاوی۔ پر حیدری نعرہ لگا کر مار دیتے ہیں۔ سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے، سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے، سخی شبیر تیرے دشمن، سݨ۔ ماتمی سارے۔ سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے۔ سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے، خود اپنے جسم پر چھریاں چلا کر مار دیتے ہیں خود اپنے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مل کے، مل کے حیدری، بسم اللہ کرا، اے ہتھ سلامت راہون۔ کیا بات ہے، سبحان اللہ۔ شالا حسین دے روضے نال مس ونڄون، بسم اللہ کرا، نوکراں۔ جی نوکراں، جی نوکراں، جی نوکراں، جی نوکراں، بسم اللہ کراں۔ جی نوکراں، کیا بات ہے، کمال ہے، بسم اللہ کراں۔ سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے۔ سخی شبیر تیرے۔ چاچا منظور، مالک صحت ݙیوی۔ ماتمی سارے، سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے۔ سخی شبیر تیرے دشمنوں کو ماتمی سارے، خود اپنے جسم پر چھریاں چلا کر مار دیتے ہیں خود اپنے۔ کیا بات ہے، کیا بات ہے، حیاتیوں میں زندگی دراز، زندگی دراز، زندگی دراز۔ ہتھ بلند کیتے کرو یار، ہتھاں دیاں لکیراں ہی چینج ہو ویندیاں۔ خود اپنے جسم پر چھریاں چلا کر مار دیتے ہیں، خود اپنے جسم پر چھریاں چلا کر مار دیتے ہیں۔ مختیار حسین، بندہ کیڑھا ہے؟ جیڑھا حسین دی مجلس چ ٻیٹھے، جوانانِ جنت دے سرداراں دے ذکر چ ٻیٹھے، سید شعر پڑھے تے بندہ ٻولے نہیں۔ 10 محرم کربلا دا میدان، حسین بادشاہ پتر کوں چائے میدان دے وچ آئے۔ کمینہ بکواس کر کے آہدے، حسین ساݙے کول ہتھیار موجود، ساݙے کول نیزہ، ساݙے کول تلوار موجود ہے، تیرے کول نہ تلوار ہے۔ میرے پاسے ݙیکھیں بھائی جان، تیرے کول نہ تلوار ہے، نہ تیرے کول نیزہ ہے۔ دشمن آہدا پئے حسین کوں، علی دے شیر کوں پیا آہدا ہے، نہ تیرے کول تیر ہے، نہ تیرے کول تلوار ہے، نہ تیرے کول نیزہ ہے، ساݙے کول ہتھیار موجود ہن۔ علی دا شیر کمینے دی اکھ وچ اکھ پا کے فرمیندن، سنو میدان میں ہتھیار کی ہم کو ضرورت کیا؟ سنو میدان میں ہتھیار کی۔ جیڑھا سمجھ ویسی او ٻولے۔ سنو میدان میں ہتھیار کی۔ حسین آہدے پئین، حسین شجاعت ݙیکھ علی دے شیر دی۔ ہم کو ضرور، سنو میدان میں ہتھیار کی ہم کو ضرورت کیا، ہمارے گھر کے بچے مسکرا کر مار دیتے ہیں۔ ہائے! شاباش، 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 شاباش۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے جی، زندگی دراز۔ مل کے، مل کے حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، مل کے حیدری۔ ہمارے گھر کے بچے مسکرا کر مار دیتے ہیں، ہمارے گھر کے بچے مسکرا کر مار دیتے ہیں، ہمارے گھر کے بچے مسکرا کر مار۔ کجھ بندے آہدن مجلس دے وچ نہ ڳئے کرو، نہ ڳئے کرو، نکاح ترٹ ویندا ہے، مجلس چ نہ ڳئے کرو، بلکہ او ہٹکیندے نہیں، حسین مجلس چ آوݨ نہیں ݙیندا۔ ہائے۔ کہیں دا نکاح ترٹ تے اڳے ٻچڑا موئے دا ہے۔ تیݙی زندگی ہووے، بسم اللہ کراں، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، تیݙی زندگی ہووے مختیار حسین، زندہ باد، سلامت رہو، آباد رہو۔ کجھ بندے اعتراض کریندن، مجلس چ نہ ڳئے کرو، نہ ڳئے کرو، نہیں، او خود نہیں، حسین آوݨ ہی نہیں ݙیندا اس منحوس بندے کوں۔ پوری توجہ کریں نیاز مولا، میں ݙساوݨا چاہنداں وجہ کیڑھی ہے۔ منافق اس لیے، منافق اس لیے، چاچا جی، منافق اس لیے آتے نہیں اس فرش محفل پر۔ منافق اس لیے آتے نہیں۔ اوئے وجہ کیڑھی ہے؟ وجہ کیڑھی ہے؟ وجہ کیڑھی ہے؟ کیوں نہیں آندے؟ وجہ کیڑھی ہے؟ اس فرش محفل پر۔ منافق اس لیے آتے نہیں اس فرش محفل پر، یہاں ہم غدیر خم سنا کر مار دیتے۔ یہاں پر ہم غدیر خم سنا کر مار دیتے ہیں، یہاں پر ہم غدیر خم سنا کر مار دیتے ہیں، یہاں پر ہم غدیر خم سنا کر مار دیتے ہیں، یہاں پر ہم غدیر خم سنا کر مار دیتے ہیں، یہاں پر ہم غدیر خم سنا کر مار دیتے ہیں۔ ولی کا نور۔ ایک قصیدے دی فرمائش ہے، آخری قصیدہ تے اوہدے بعد یا علی، یا علی۔ ولی کا نور، جی کراں، جی کراں۔ ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے۔ آواز ݙیویں میرا ویر، تیݙی زندگی ہووے۔ ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے، نماز روزہ بغض میں بچا نہ پاؤ گے۔ ہزار سازشیں تو کر کے دیکھ لے ملا، جو حق نبی نے کہا ہے مٹا نہ پاؤ گے۔ جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، نام علی زندہ ہے، ہاں۔ نام علی کا زندہ ہے، او۔ نام علی کا زندہ ہے، علی کا، نام علی کا، نام علی کا، سنبھل بوئے۔ نام علی کا، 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 نام حیاتی ہووی۔ نام علی کا، علی کا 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 نام علی کا۔ بھائی جان، انہاں دے ہتھ ݙکھاویں، تیݙی زندگی ہووے۔ عزاداری بکھر۔ زندہ ہے نام علی کا، علی کا نام علی کا، علی کا نام علی کا، علی کا نام علی کا نام، علی کا نام، علی کا نام، علی کا نام۔ علی کا نام، علی کا نام، علی کا نام۔ علی مولا، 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 علی حق، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی حق، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ کپڑے وہی، چادر وہی، دستار وہی ہے۔ کپڑے وہی، چادر وہی، دستار وہی ہے۔ ارے چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے۔ مختیار حسین، چلتا ہے تو لگتا ہے کہ اللہ کا نبی ہے۔ اور انگشت بدن دان ہے سب مکہ کے کافر۔ ارے سویا تو محمد، یہ جاگا تو علی ہے نا۔ علی۔ اے ہتھ شالا علی دے روضے نال مس ونڄ ہووے نا، حیدری۔ فیاض بھائی، راضی راہویں، مولا زندگی دراز کری۔ مالک عرشاں دے رنگ لاوی فیاض حسین۔ بابے دا سایہ سراں تے قائم و دائم ہووی۔ ہے علی کا۔ مالک زندگی دراز کری، بانی مجلس، حیاتیاں ہوونی۔ میرے ساتھ لے تو تھوڑا جیہا، تھوڑا جیہا، تھوڑا جیہا ایویں۔ نیاز مولا۔ علی صورت دکھانے سے، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، جہالت میں ہی تو جیتا، جہالت میں ہی مر جاتا۔ اور علی نے چن لیا کعبے کو آمد کے لیے، ورنہ زمانہ حج کے موقع پر ابو طالب کے گھر جاتا۔ نام، ہاں۔ نام علی کا زندہ ہے۔ کیا بات ہے، بسم اللہ کراں، حیاتیاں میں بسم اللہ کراں، نوکراں جی زندہ باد، بسم اللہ کراں، نوکراں میں بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، نوکراں۔ علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، مختیار حسین دا حکم ہے نا، علی صورت دکھانے سے اگر انکار کر جاتا، جہالت میں ہی تو جیتا، جہالت میں ہی مر جاتا۔ اور علی نے چن لیا کعبے کو آمد کے لیے، ورنہ زمانہ حج کے موقع پر ابو طالب کے گھر جاتا۔ انجنی ہتھ بلند کر کے حیدری۔ شاباش۔ زندہ، نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے، علی کا۔ زندہ ہے، نام علی کا زندہ ہے، نام علی کا، بسم اللہ، نام علی کا، نام علی کا، نام، میری جلدی ݙیکھ یار، میں کوشش کریندا کھڑاں جلدی پڑھاں۔ نام علی کا۔ انا دے روڑے تاں روز ݙیدھیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھئی؟ انا دے روڑے تاں روز ݙیدھیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھئی؟ تیکوں ہے روزی دا روز چکر، نہ پوہ کوں ݙٹھئی، نہ ہاڑ ݙٹھئی۔ ولا علی دی ہے شرط واجب، نبی نہ مندے، نبی نہ بݨدے۔ اوئے توں امتی ہو کے علی توں پھر ڳئیں، بہشت منگدیں، ٻتھاڑ ݙٹھئی نا۔ ہاں۔ شاباش، شاباش۔ زندہ باد، زندہ باد۔ ہے علی کا، نام علی کا۔ نوکراں جی، نوکراں جی، نوکراں جی، نوکراں۔ نام علی کا، نام علی۔ ٻہوں وݙی نشانی، ٻہوں وݙی نشانی عزادارو۔ علی کا نام ضمانت ہے کامیابی کی، علی کے پیار سے جنت ضرور ملتی ہے، اور علی کے بغض میں کچھ اور ملے یا نہ ملے، مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے۔ نام علی کا زندہ ہے، نام حیاتیاں ہوون۔ کا زندہ ہے، نام علی کا زندہ ہے، بسم اللہ، بسم اللہ۔ نام علی کا زندہ حیدری، نام علی۔ بندے علی کوں سوچین، علی دے نوکر ساݙی سمجھ چ نہیں آندے، بادشاہ علی کتھوں آوݨے؟ ارے مسجد میں بھی علی ہیں تو منبر پہ بھی علی۔ مسجد میں بھی علی ہیں تو منبر پہ بھی علی، کعبہ گواہ ہے دوشِ پیغمبر پہ بھی علی، ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی، ارے جنت علی کی ملکہ ہے کوثر پہ بھی علی، ارے ہر جا علی ملیں گے نہ دامن بچائیے، ارے بچنا علی سے ہے تو جہنم میں جائیے نا۔ شاباش۔ بس، ڈھیر پڑھ ڳیا، ڈھیر پڑھ ڳیا۔ راضی راہسن، بانیِ مجلس راضی راہسن، فیاض بھرا راضی راہسی۔ ٹھیک ہے، میں حسین دے ذاکراں نال وعدہ کیتا ہے، متاں وعدہ خلافی کر ونڄاں۔ ہک یا ݙیڈھ میں۔ کݙہیں تاں وسدے آئے۔ نوکراں، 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 گرمی ݙاڈھی ہے پر کربلا توں زیادہ نہیں۔ مختیار حسین، بندہ تھک ویندا ہے۔ آخر اساں انسان ہیں تے خاکی ہیں۔ میکوں ممبر دی قسم ہے، نہیں تھکا تاں تیݙا چوتھا امام نہیں تھکا۔ توں پاݨی روندا ہے، او 40 سال پھپھی دی چادر کوں رت روندا ہے۔ ہݨ وی تیݙے پاسے نال رت ٻیٹھا روندا ہے۔ صدقے تھیواں، اگر کہیں مومن کوں رووݨ نہ آوے، پاسے نال ٻہہ کے روندے تے رو کے آہدے، تیں ݙٹھا جو نہ، میݙا اکبر سوہݨا ٻہوں ہا۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ سید آہدے، تیں ݙٹھا جو نہ، میݙا بابا تسا مریندا رہے۔ میں ہک یا ݙیڈھ ویݨ کرنا، ڈھیر نہیں پڑھنا۔ ہر ممبر تے جملہ ضرور پڑھے می، ایݙیاں عزتاں دا مالک تیݙا مرشد علی، ایݙیاں شاناں دا مالک میرا مرشد علی، اے عزتاں شاناں تیݙے مولا علی کوں اللہ عطا کیتی۔ علی کوں اللہ عطا کیتیاں اتنیاں عزتاں، اتنیاں شاناں، جیڑھا اجر رسالت علی دے پتراں کوں نانے دی امت ݙتا ہے۔ شیعہ قوم اڄ تئیں کیوں روندی ہے؟ حسین دا کفن کوئے نہ، بھیݨ دی چادر کوئے نہیں۔ ایویں حق بݨدے، بھلا ہووے، بھلا ہووے جنہاں دے سراں تے ہتھ پہنچ ڳئے۔ ایݙی غربت ہئی مختیار حسین، کربلا توں کوفہ، کوفہ توں شام، جتنے بازار دربار آئن، میݙی سائݨ آہدی ہئی، ایں موڑ تے چادر ݙیو چا، اڳلے موڑ تے ولا ݙیساں۔ آہدی ہئی، تہاکوں پتہ کوئے نہیں، میݙی ماء دا جنازہ ادھ رات کوں چوائی، میں وݙی پردہ دار۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ نوکر ہاں میں جی، نوکر ہاں، نوکر ہاں۔ 70 قدم دے فاصلے تے سر تے قرآن چائی کھڑی ہے، منت کریندی کھڑی ہے۔ حسین دا زوار ہے۔ جیڑھے مولا دے زوار ٻیٹھے وے، ہتھ کھڑا کرو۔ ڈھیر سارے حسین دے زوار ٻیٹھن۔ چاچا قسمت حسین مظلوم دی جت لتھا ہے۔ زوار آہدے جت لتھا ہے، اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ نوکر، تیݙی زندگی ہووے، جوانی ہووے۔ میں بسم اللہ کراں۔ 70 قدم دے فاصلے تے سر تے قرآن چا کے منت کریندی کھڑی، آہدی ہے، نہ مار، میݙا تسا بھرا ہے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، ظالما نہ مار، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے، ایکوں غازی دی موت کھا ڳئی۔ آہدی ہے، ظالما نہ مار، لحظے تئیں تڑپ تڑپ کے مر ویسی۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ ہک ویݨ سݨے نا، بزرگاں دے رنگ وچ، جیویں بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن۔ آہدا پیا شاہکار مصورا، او ازلی دا وو کونین دا پاک شہزادہ، تے لہہ ٻیٹھے زین توں عصر توں پہلے، ݙٹھا امت دا قتل، قتل۔ جیندا ہتھ آزاد ہے، او تاں ماتم کر سڳدے۔ نوکر ہاں، نوکر۔ اچھا بابا، اچھا بابا، نوکر ہاں جی، بسم اللہ کراں، نوکر ہاں، تھکے نہیں۔ ایویں حق بݨدا جی، بسم اللہ کراں، نوکر جو ہاں۔ آہدا پیا شاہکار مصورا، ازلی دا وہ کونین دا پاک شہزادہ، تے لہہ ٻیٹھے زین توں عصر توں پہلے، ݙٹھا امت دا قتل، قتل۔ نوکر ہاں جی چاچا، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ لہہ ٻیٹھے زین توں عصر توں پہلے، ݙٹھا امت دا قتل، قتل۔ تھکے نہیں یار، تھکے نہیں، تیرا نوکر ہاں۔ لفظ اوکھا ہے، مختیار حسین۔ آہدا پیا کائنات دی نبض تے او ہتھ رکھ کے رنگ بدلیا گرم ہوا دا، تے ٻیٹھم مدھم آواز اچ بھیݨ کوں آکھے رکھیں خیال اکبر دی۔ شاباش، شاباش، شاباش جی، بسم اللہ۔ جی بسم اللہ کراں، نوکر ہاں۔ ٻیٹھم مدھم آواز اچ بھیݨ کوں آکھیں رکھیں خیال اکبر دی، اکبر دی ماں۔ مختیار حسین سوکھا لتھے تیرا مولا۔ میکوں منبر دی قسم ہے، علامہ زیدی صاحب دا جملہ ہے، اکبر دے پاک بابے جݙاں گھوڑے دی زین چھوڑی ہے نا، حسین 53 منٹ نہ زین تے آ، نہ زمین تے آ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ کراں، نوکر ہاں، اوکھا لتھا ہے اکبر دا پاک بابا۔ سارا مضمون کٹ کے ہکا ڳل کرینا عزادارو، او حرامی آئے جئیں اللہ دا عرش ہلائے۔ میں بسم اللہ کراں، نوکر ہاں، اے بھی جملہ حافظ محمد علی صاحب دا ہے، اے انہاں دا جملہ ہے۔ شمر دے ٻچڑے مرن، ایں کمینے محمد دی بوسہ گاہ دی پہلی بے ادبی کیتی ہے۔ سمجھ تاں ڳئے ہوسو، ادب نال پڑھدے ہن۔ جو پہلی ضرب ماری اس آدم دی کوک نکلی ہے، ݙوجھی ضرب چلی ہے نوح ٹٻا چھوڑا ہے، تریجھی ضرب چلی ہے اسماعیل ٹٻا چھوڑا ہے۔ ضرباں چلدیاں آئیاں نبی چھڑیندے ویندن، ضرباں چلدیاں آئیاں نبی چھڑیندے ویندن۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ والے لوگو، منگی کرو دعا، شالا پیو کوں کسدا دھی نہ ݙیکھے۔ ضرباں چلدیاں آئیاں مختیار حسین نبی چھڑیندے ویندن، ضرباں چلدیاں آئیاں نبی چھڑیندے ویندن۔ دھی نیڑے ودھدی آندی ہے، ظالم دے کول آ کے ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ مار، میݙا تسا بابا ہے۔ صدقے تھیواں، صدقے تھیواں۔ جی بسم اللہ کراں، نوکر ہاں، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، ظالما نہ مار، میݙا غریب بابا ہے۔ اللہ گواہ ہے، کوئی حرامی حیا نہیں کیتا، جھڑک ݙتی ہے۔ شبیر دی دھی چند قدم دور تھئی ہے۔ عزادارو، اے ضرباں مریندا کھڑا ہے، ضرباں مریندا کھڑا ہے۔ اے حرامی روایت کریندا ہے جو میں ستویں ضرب چلائی ہے، حسین دے لب ہلین۔ ایں کمینے سمجھا جو شبیر میکوں بد دعا پیا کریندا ہوسی۔ اے ظالم آہدے میں کن لائے تاں ہولے ہولے آواز آندی پئی ہئی۔ سید آہدے تاں ضرب چلیندے، او ہتھ کیوں کمبدا ہے؟ میݙا کون رہیا اے، گھبرا نہیں، او جئیں روکݨا ہا، او سم ڳیا ہے موجود عباس۔ صدقے تھیواں، صدقے تھیواں جی، بسم اللہ کراں، نوکر ہاں، میں بسم اللہ کراں، سید آہدے جئیں روکݨا ہا، او سم ڳیا ہے موجود عباس۔ کر ماتم، تیرے مذہب چ جائز ہے۔ نوکر ہاں، نوکر ہاں۔ سید آہدے تے سجاد میݙا اے ݙکھ دے وچوں بیمار تے لڑݨ روا نہیں۔ ظالما کر حوصلے نال شہید میکوں ٻاہر آوݨا عون دی، عون دی ماں۔ یا حسین۔ مختیار حسین، جیڑھا بندہ اڄاں تئیں نہیں رو سڳا، ایں توں وݙی غربت حسین مظلوم دی میں نہیں پڑھ سڳدا۔ عزادارو، ضرباں مریندا کھڑا ہے، اٹھویں ضرب چلائی اس، ناویں ضرب چلی ہے۔ میکوں منبر دی قسم ہے، جݙاں ناویں ضرب ماری اس، نور دی اماری لتھی ہے۔ حسین ہولے ہولے خنجر دے تلوں کروٹ بدلی کیتی ہے۔ شبیر دی آواز آندی ہے، شمرا، میں حسین تیݙے کول مہلت منگدا۔ جیڑھا سنگ دل حرامی ہئی، آہدے حسین تیݙا اساں اکبر مارے تیں مہلت نہیں منگی، تیݙے عباس دے بازو قلم ہوئن تیں مہلت نہیں منگی، تیݙے سہریاں آلے مارے سے تیں مہلت نہیں منگی، تیݙے نادان مارے سے تیں مہلت نہیں منگی، ہݨ مہلت کیوں منگدا ہے؟ شبیر دے کپے ڳل چوں آواز آندی پئی ہے، سید آہدا ہک لحظہ میکوں او توں قتل نہ کر، میں کرݨا ہے استقبال۔ سید آہدے میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اجڑی۔ ہݨ ماتم کرنا۔ صدقے، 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 صدقے۔ سید آہدا ہک لحظہ میکوں او توں قتل نہ کر، میں کرݨا ہے استقبال۔ اے حرامی آہدے کیندا؟ سید آہدے میݙا نانا آ ڳیا۔ ہائے او کربل وچ گھن دھی اجڑی کوں۔ او ظالما، میݙے ݙکھے پاسے آلی ماء آ ڳئی ہے۔ یا حسین۔